پکار دے چھ زما دا پختونخوا پا ہر کور پا ہر کلی کی دے چوبیس گھنٹے بجلی وی زما خور دو نے بجلی جوڑائی زما خور چھ کم بجلی جوڑائی اگر سے کم یو روپے یونٹ خرچہ دا تا زمانے آگا بجلی پا دو پنزوس و پا سلور پنزوس روپے یونٹ خرسی کی زما خور گیس جوڑائی پاگ گیس با ملتان نوال تر دا لاور پورے کارخانے روانے دی خوزب پخپلو نگرو کے اس ہم دڑے بلو زما خور تیل جوڑے چپا دنیا کے بکم ملک تیل دی اگر دنیا بہترین ملک نہ دی زما خور تیل جوڑے زما بچے دی اوگے تکے نار بربن لگڑ گرزے زما دا خور پخرونو کے دا دنیا کانی دی چھ دیکھے کرومائٹ دے پسوات کے دیکھے پپا جوڑ کے نیپرائٹ دے دیکھے پا ممندو کے زیارت وائٹ دے او دیکھے دا سے دا دنیا کانی دی زما دا خور پخرونو کی یورینیم دے زما وطن دا سرو سپنو نڈک زمز دورو پس باہر گرز زیو پختن خانہ بدوش دا وطن کڑا پسر او در پدر گرز زب گناہ او ثواب سپوئے گم پا جنتی خورا نہر گرزمہ